انت خويا ونبغي لك الخير، مالك؟ يلا يحفظك، انا ثاني انت خويا ونبغي لك الخير، صح. هاد ال idée oubliée صاحبي. بصح هاي راك في بابها صاحبي، راك في في بابها. بابها ولا طاقتها. فكرة الزواج قلعها من راسك، انا ما نديرهاش لعمري، ما نكتفش عمري يا خويا، مازالني صغير، انا نعيش حياتي. بغيت تبدي نصيحه، قول لي دير des plans de voyage، دير business، دير حاجه. الزواج تحصلني والو، ما كتفش خويا روحي. بصح الزواج نصف الدين. على بالي بنصف الدين ما بغيناش يا بس خويا. لا، ما تحشيليش، ما تحشيليش، ما تحشيليش صاحبي، ما تحشيليش يا خويا. ماشي مقلقين، كل حاجة في وقتها، ولا راني غالط؟ كل حاجة في وقتها. انا نربط روحي، ها اتزوج انت. لا لا لا، ما يدها. ياك وانا دمني على راسي، ما تحشيليش، ما تحشيليش. خلاص، انا لازم اتزوج، لازم زواج خلاص. دفع الكيل نحل شكلك، دفع كيل. قلبي ولا.